ٻہوں سوہݨے سنگر، ساݙا بھتریجا نوجوان گلوکار، اوکوں میں ہݨ سٹیج تے دعوت ݙیندا پیاں، بمعہ سنگت سمیت۔ اوندے ناں دی ہک تاڑی سݨویسو، عرفان سندھی سٹیج تے تشریف گھن آوے، عرفان سندھی۔ واہ واہ۔ ہیلو۔ دوستو، سب توں پہلے میں ناچیز عرفان خان سندھی دا سارے دوستاں کوں سلام۔ میں کوئی اے جیݙا فنکار کینی، بس ساݙے پیارے چاچو جناب اختر گاݙی صاحب، انہاں دے بیٹے دی شادی ہے تے اساں حاضر تھئے ہیں۔ اور سب توں پہلے اتھاں جتنے وی استاد لوگ ٻیٹھے ہن، استاد نبی بخش سنجرانی صاحب، استاد اقبال گاݙی صاحب، استاد تگا صاحب، اساں سارے استاداں کولوں اجازت منگسوں، استاد ارشاد فیاض سنجرانی صاحب۔ علی دی شان دا قصیدہ تھی ڳئے۔ تے ہݨ اساں موسیقی پروگرام شروع کریندے پئے ہیں۔ دوستو، اگر کوئی ݙوہڑا، ماہیا، قطعہ پسند آوے، داد ضرور ݙیسو۔ تیݙے نال جݙݨ دا پیار تھئے، میں روز نماز قضا پڑھنا۔ تیݙے در توں فرصت نہیں ملدی، ادھ رات کوں یار عشاء پڑھداں۔ ہر وقت نماز اچ بھل وینداں۔ دھن روز نماز ولا پڑھداں۔ کیا تھیسی شاکر سجدے وچ، میکوں یاد نہیں میں کیا پڑھداں۔ میݙے درد دل دی دوا کیا کریسی، سڄݨ بے وفا وفا کیا کریسی۔ جیڑھا جیندے نفرت کریندا اے شاکر، قبر تے او آ کے دعا کیا کریسی۔ اللہ توں سوا کہیں توں ݙرݨ آلے نہ، یاراں پچھے پیڑے وچ مرݨ۔